تاں نظر ہی نہیں امدی پئی۔ اے نویں ہمسائے جݙاں دے آئن، اساں کہیں کم دے نہیں رہ ڳئے۔ چنڳا بھلا کم تے ویندا ہم، جیڑھے ݙیہاڑے دا ہیکوں ݙٹھم، ہݨ کم کرݨ کوں دل ہی نہیں کریندا۔ بس دل کریندے ہیکوں ݙیکھاں ٻیٹھا۔ اڄ تاں نکلدی کیوں نہیں پئی؟ اوئے سبحان اللہ، صدقے ونڄاں، کتنی سوہݨی ہے، گول مٹول۔ او بھولوا، اتھاں کیا ݙیہدا ٻیٹھیں؟ اتھاں تیݙی کیا ماں تے بھیݨ کھڑی ہے؟ تیکوں کیا، میں اتھاں کیا ݙیہدا کھڑا ہاں۔ اوئے شرم کر، شرم کر۔ تیݙے گھر کوئی دھی بھیݨ کائنی؟ شرم کیتا کر، شرم کیتا کر۔ کہیں دے گھر کوں نہ ایویں دھی بھیݨ کوں نہیں تکیندا۔ ٻٹ مر ونڄ، ٻٹ مر۔ لُڈھ دا لُڈھ رہ ڳیا آخر۔ ماں پیو دی عزت کوں لݙی ودیں۔ شرم نہیں آندی تیکوں، بدتمیزا۔ میری ڳالھ سݨ، جیویں تیرا ناں رپھڑی ہے نا، ایویں توں آپ وی رپھڑی ہے۔ تیرا گھر چھیویں ڳلی دے وچ ہے، توں اتھاں کر مکالا ودا ملیندیں؟ تیکوں پتہ ہے، میں وی آخر اتھوں دا مہاندرا ہم۔ چیئرمین ہاں میں، کوئی عام بندہ کائنی۔ اگر میرے وی دنیا داری نال تعلقات ہن، میں آوندا پیا، کم ہے جے۔ میں ایسی درخواست ݙیساں نا، ساری زندگی نا تھاݨے کٹیندا رہسیں۔ میری ڳالھ سݨ چاچا، میں اتھاں کر اونویں کھڑا چھا۔ توں کیا سمجھی کہ میں ہیں گھر کوں تاڑی کھڑا؟ نہ، اتھاں اونویں کھڑیں کیا؟ اتھاں کوئی امرود دے پھل ہن؟ ݙس، کوئی سیب دے پھل ہن؟ کوئی مالٹے دے پھل ہن جیکوں توں ݙیکھدا کھڑیں بھئی کݙاں پکسے، ول کݙاں کھمساں؟ اے حیا کر، حیا کر وے، پیو ماں دی عزت کوں نہ لڄوا۔ انہیں تیکوں کتنی پرورش نال پڑھایا لکھائے، توں ایہو غسل ݙیندا پئیں، لوٹو پر ہی۔ میری ڳالھ سݨ، پہلے کنوں تاں ہنیں میکوں پڑھایا لکھایا ہے کائنا۔ میں کیونکہ پڑھیا لکھیا ہی کائنی، میں اڄ تک سکول دا منہ ہی کائنی ݙٹھا۔ ݙوجھی ڳالھ اے، او میرے ماں پیو ہن، ہیں؟ میکوں پڑھاون لکھاون، نہ پڑھاون، نہ لکھاون، تیرا کوئی مسئلہ ہے؟ ولا ݙوجھی ڳالھ اے، توں جیڑھی ڳالھ پیا کریندیں کہ میں ہیں گھر کوں تاڑی کھڑا، ایہو جی کوئی ڳالھ کائنی۔ میں اتھاں کر اپݨے یار دے انتظار وچ کھڑا چھا۔ ہاں یار، یار دا ہے تاں چوتھے گھر ہے، اوندا گھر ہے۔ او یا تے کجھ یا تے ملسے، تاں کوئی ٻی جا تے نہیں ونڄ سڳدا۔ ٻی جا تے چوک تے ٻہہ، ہوٹل تے ٻہہ، کتھے ہی ونڄ تے ٻہہ، تیکوں مل ویسے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، توں ڄل، توں اپݨا کم کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ میکوں نا آئندہ اتھاں نظر آئے نا، تیرا منہ بھن ݙیساں۔ ہک کیا کال کرساں ایس پی کوں، سمجھے؟ تے ایس پی ڈی ایس پی کوں فون کرسے، تے ایس ایچ او نا تھاݨے دار کوں فون کرسے، تے تھاݨے دار نا سپی کوں فون کرسے، تے سپی آمسے توں پکڑ تے نا تیکوں گھیل تے گھن تے نا پنج ڳئے کھلے مریسے، تے چن کتھاں گزاری آویں۔ تے ولا تیکوں یاد آمسے کہ چاچا رپھڑی صحیح آہدا ہا۔ چلو، چلو، ٹھیک ہے چاچا، ٻئے دفعہ اتھاں کائنا کھڑساں میں۔ میں نا تیݙا نا منہ بھن ݙیساں چاٹے نال۔ یاد رکھیں، بدتمیز۔ ونڄ، ونڄ۔ سارا ݙیہاڑا آپ کتے آلی کار لوس مریندیں، میکوں سمجھیندا پئیں توں۔ میں جیویں کہ توں کائنی ڄاݨدا۔ لوسی نہ ہووے تاں۔ چلو، اڄ دا دیدار تاں تھی ڳیا۔ کل نال ول کل ݙیکھسوں۔ اڄ تاں لیٹ کریندی پئی ہے۔ نہ، نہ، حالی ٹائم کائنی تھیا۔ ہاں وے، تیکوں جو اساں لبھیندے ودے سے، نامرادا، توں گھر کیا آکھ تے جو میں اقبال کوں ملݨ ویندا پیاں، تے آپ اتھاں کھڑی تھیا۔ وے، میں اصل وچ پتہ امدا تہاݙے کنے پیا ہم میں۔ بس ولا۔ ولا کیا سیلاب آ ڳیا دھاڳے؟ کائنا۔ لوسی پوݨا کرݨ پئے ڳیا اسیں۔ وے، اے ڳالھ وی کائنی۔ تہاکوں تاں پتہ ہے نا، جیڑھے ݙیہاڑے دی اے نویں ہمسائی آئی ہے نا، میݙا کتھائیں ونڄݨ کوں دل نہیں کریندا۔ نہ کم کرݨ کوں دل کریندے، نہ روٹی کھاوݨ کوں دل کریندے، بس دل کریندے صرف ہیکوں ݙیکھاں کھڑا۔ تے میݙا دل پتہ کیا کریندے؟ میݙا دل کریندے تیکوں ݙو چار ایویں سٹاں منہ دے وچ۔ جیلے توں ساکوں سݙی جو آؤ، تے ولا گھر کیوں کائنی ٻیٹھا؟ آپ ولا ایݙے بھنائی۔ میکوں پتہ کیا، تساں لیٹ تھی ڳئے وے نا اصل اچ۔ توں اونویں لیٹ تھی ویندی۔ ہاں سئیں، میں آیا نا ٹرین تے جو لیٹ تھی ڳیا۔ بھائی، پتہ کیا ہے، میں ول تہاکوں پتہ اتھاں کر آوݨا ہوندے۔ ایہو وی the time ہے ٻاہر آوݨ دا۔ تساں ونڄو اتھوں کر یار، بس ونڄو، تہاکوں ݙیکھسی ٻاہر، کیا پتہ نہ آوے اڄ او۔ وے چندرا، غلط کم غلط ہوندے۔ لوسی پوݨا چھوڑ ݙے ہݨ۔ وے میݙی ڳالھ سݨ، اے کیوں آکھدے تساں اتھوں ونڄو؟ اینکوں پتہ ہے جو بھئی سوہݨا شہزادہ آیا کھڑا، متاں میݙی جا تے ہینکوں پسند کر گھنے، اے ہیں سانگوں آکھدا پیا ہوسی۔ سوہݨا شہزادہ ݙیکھو، توں ایندے نال رلیا ویندی۔ وے اوکوں سمجھا، توں اوندے نال رلیا کھڑی توں وی۔ وے رلیا کائنی کھڑا وے، ہینکوں ݙر ہے۔ وے یار چپ کر تے کھڑو وے۔ وݙا توں شہزادہ سلیم ہی، میں تیکوں وی ڄاݨداں۔ جیں ویلے توں آپ جیں ویلے چھوہریں کوں چھڑیندا ہاویں تے تیکوں کھلے لڳے ہن، یاد ہی او ڳالھ؟ ہݨ ول توں شریف تھی ڳئیں توں۔ او سیاݨے سچ آکھدن، جیلے عقل تے پردہ پئے ونڄے نا، سمجھاوݨ والا بندہ ہمیشہ برا لڳدا رہندے۔ صحیح، بالکل صحیح ڳالھ کیتی۔ ہینکوں اے وی پتہ ہے جو ہیندیاں مچھاں کیوں منیجیاں ہن۔ میں ہک وار چپ کر کھڑو وے یار۔ یاد ہے ڳالھ ہوا؟ کوئی آ ڳیا، یہ رو، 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 رو۔ شادیا، اے تاں ݙاڈھی سوہݨی ہوئے۔ ایہا میکوں نہیں وی پھسوا ݙیندا۔ چپ کر کھڑ وے۔ میکوں پہلے پتہ ݙوہیں لوسی رل ویسو۔ بھئی یار، کے ݙٹھے وے، تہاݙی وجہ توں آدمی اے پئی جلدی۔ ضرور کھڑنا تساں اتھاں کر۔ وت تیکوں ݙیکھ تے ݙر ڳئی ہوسے۔ ݙر ڳیوسے، ݙر ڳیوسے۔ اچھا ڳالھ سݨو، تساں میݙے یار وی ہیوے، تساں میݙے بھرا وی ہیوے۔ تے اے جیڑھی چھوہر تساں ہݨ ݙٹھی ہیوے نا، ایکوں میں تہاݙی بھرڄائی بݨاوݨ چاہنداں۔ تے تساں میݙے نال نا ہیندے گھر ڄلو، میݙا رشتہ منگو۔ اے نہ، نہ، ہوندا رشتہ منگو میݙے کیتے۔ میݙے گھر دے وچ نا ہک جوان ہے صرف، او پتہ نہیں دا بھرا ہے، پتہ نہیں پیو ہے، ایویں کالا مکالا جا ہے۔ اور میکوں پورا یقین ہے کہ او آرام نال رشتہ میکوں ݙے ݙیسے، کیونکہ ایہا تہاݙی بھرڄائی نا میکوں ݙیکھ ݙیکھ تے کھلدی ہے۔ بس سمجھ گھنو، ہسی کے پھسی۔ اچھا، اچھا، اڄݨ ڳالھ بات تھی کینی تے اے تہاݙی بھرڄائی ہے۔ وے پہلے ڳالھ بات تھیوݨ ݙے، ولا تیݙی ڳالھ پھٻدی ہے جو بھرڄائی ہے۔ تے میں ہݨ تیݙا رشتہ گھنݨ ڳیوم تے پرلے میکوں پسند کر گھدا تاں ولا۔ بھئی بس لعنت ہے تہاݙی زندگی دے اُتے، بس میں ایہو ہی آکھ سڳداں۔ وے تہاݙی بھرڄائی ہے، بھرڄائی دے اُتے تساں ہݨ گندی نظر رکھی ودے وے۔ میݙی ڳالھ سݨو، تساں بس میݙے وݙے بھرا بݨ تے ڄلݨا ہے، تساں ڄلݨا ہے میݙے نال۔ تے بس ڳالھ بات کرݨی ہے کہ بھئی اساں تہاݙے ہمسائے سے، اے بالکل شریف چھوکرا ہے، کم کار والا ہے، اے بڑے کم کریندے، ݙیہاڑی دے 5-6 ہزار روپے کما گھندے، ایندا گھر وی بہترین ہے۔ ہیکوں تساں اپݨی دھی دا رشتہ ݙیو، دھی ہے، بھیݨ ہے، جو وی ہے۔ ساکوں وی کھلے کھویسی، آپ وی کھلے کھمسی۔ وے اچھا چھوڑ یار رحمت، کوئی ڳالھ نہیں، جو وی ہے ولا وی یار تاں ہے۔ اوئے ڄلدوں۔ اے ڳالھ کیتی ہے۔ اوئے ڄلدوں، میں تیݙے نال مذاق کھڑا کریندا ہم۔ ٹھیک ہے۔ ڄلدوں۔ کل نہ پایا، انہاں کنے ڄلسوں کل۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ میں صرف نا، اڄ ہیندے نال ڳالھ کر تے نا، اڄ جیویں ٻاہر نکلسے نا، میں ایندے نال ڳالھ کر گھنساں۔ نہ، جلے توں ڳالھ تاں خود کر گھنسیں، ولا اساں کوں کیا کیتے گھن بھئی نہ بھئی، بھرڄائی توں نال ڳالھ کریساں نا۔ اچھا، اچھا، کہ چھوکری اساں نال۔ ہاں، کہ اساں اڄ کل اساں رشتہ منگݨ کیتے ہم سو تہاݙے گھر۔ توں اپݨے بھرا کوں یا پیو کوں آکھ ݙیویں۔ ٹھیک ہے؟ انہاں کوں آکھیں روٹی روٹی پکا رکھیسن۔ اوئے پکیسے نا، جے تیکوں تاں پتہ جیڑھے گھر وچ ٻیر ہوندی ہے، اتھاں اگر وٹے ویندے رہندے۔ ولا کیا وٹے چا تے ڄلݨے؟ اوئے وٹے، وٹے، رشتہ۔ اچھا۔ ولا او آپاں کوں روٹی کھویسن، بسکٹ کھویسن، چاہ پلیسن، کیونکہ انہاں دے گھر رشتہ ڳیا ٻیٹھے۔ اتنا سوہݨا شہزادہ سلیم۔ ٹھیک ہے؟ کل آپاں 5 بجے انہاں کنے ڄلسوں۔ ٹھیک تھی ڳیا؟ ٹھیک ہے۔ بس ٹھیک ہے، ولا تساں ہݨ ڄلو، میں ولا ڄلو کݙے؟ ہاں۔ تساں ہݨ ساݙے نال ڄلو۔ اچھا۔ آپاں اتھے ڄلوں نا، اساں کوں جدوں گھروں سݙی، ولا۔ چلو، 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 تہاکوں میں چاہ پلا تے نا۔ کل ہک کم کریں پہلے، اے منہ شوں دھو تے نا کریم شریم چنڳی لا تے آویں کوئی۔ اوہا کریم میکوں ݙیویں جیڑھی توں لیندی ہے، چیری بلاسم۔ آوے، آوے۔ تیݙا رشتہ تھی ڳیا۔ کوئی ڳالھ نہیں، کوئی ڳالھ نہیں۔ تساں ڳالھ تاں سݨو، میں جیڑھا تہاݙا ہتھ پکڑیم نا، اے میں چھوڑݨ کیتے کائنی پکڑیا، اے میں ساری زندگی کیتے پکڑیم۔ میݙی ڳالھ سݨو، میں تہاکوں چنڳا لڳداں؟ دا مطلب ہے منہ دے کر ڳئی ہے، میں اینکوں چنڳا لڳداں؟ میں نا تہاݙے نال محبت کرینداں، تے میں اڄ اے سوچم، میں نا تہاݙے گھر رشتہ منگݨ کیتے آندا پیاں۔ میں اپݨے یاریں دوستیں کوں گھن تے آندا پیاں۔ اصل وچ نا میں پیو کوں گھن تے آواں ہا، میݙا پیو کائنا منے ہا۔ بس تساں میکوں چنڳے لڳدے وے، تساں اپݨے گھر آلیں کوں آکھ ݙیویجو کہ شاہد امسے میݙا رشتہ گھنݨ کیتے، تساں انہاں کوں ہاں کر ݙیویجو، ٹھیک ہے نا؟ چاہ وی پڑیجو، ہاں؟ میݙے یار میݙے نال امسن، روٹی وی کھمسن۔ اوئے صدقے ونڄاں، میری ڳالھ تاں سݨو۔ ہائے، آہدن جیڑھا بندہ کہیں کوں مڑ تے ݙیکھے نا، سمجھ گھنو کہ او ہاں ہوندی ہے۔ ایندا مطلب ہے کہ ہݨ ہیندی ہاں ہے۔ ہݨ میں اپݨے یاریں کوں ہیندے گھر گھن تے آنداں۔ اے صدقے ونڄاں۔ آؤ سئیں، آؤ۔ ٻہو سئیں، ٻہو۔ ٻہہ حیدر احمد، ٻہہ۔ ٻیا سئیں ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ کیویں آوݨ تھئے سئیں؟ میرا ناں شاہد ہے سئیں۔ میں پچھم؟ میں کہ منہ تاں تساں سارے کوں پچھسو، میں آپ ہی ݙس ݙیواں تہاکوں۔ اچھا۔ ایندا ناں؟ میرا ناں اقبال ہے سئیں۔ میکوں رامز آہدن۔ کیوں آہدن؟ ماء پیو ناں ایہو رکھے نا۔ کیوں رکھے نے؟ تے اساں تہاݙے ہمسائے سے۔ ہمسائے ہیوے تے چنڳا ہے، ولا میں تہاکوں پچھیا تاں کائنی۔ جیڑھی کم دی ڳالھ ہے او کرو۔ تے اساں آکھدے تساں ساݙے نویں ہمسائے وے، تہاکوں ونڄ تے ملوں۔ اساں آئے سے جو بھئی ہمسایہ گیری اچ ہک ٻئے دا خیال رکھݨا چاہیدا بندے کوں۔ اساں تساں کنے آئے سے جو بھئی خیریت وی پچھوں، بھئی ہمسائے جو نویں آئن، اساں دا لمبی ڳالھ نہ کر، کم دی ڳالھ کر۔ ہمسائے سے آئے سے، میں تاں ہمسایہ ٻیٹھا، بندہ جلے ٻاہروں آمدے، کوئی شے گھن تے آمدے، کوئی فروٹ گھدی آمدے۔ کوئی مطلب جو کھیر دی بالٹی چاہیے ہو، اڳوں پتہ لڳیا بھئی میں کولوں پچھݨ آئے وے۔ او میرا ادا، ٻئے دفعہ جلے امسوں ڈھیر کجھ گھن تے تاں ساکوں پتہ کائنا جو بھئی کہیں بندے کوں شوگر ہوندی، نہیں کھمدے فروٹ، اساݙا فروٹ تاں ضائع ونڄے ہا۔ صدقے، وݙا توں جینیس، ڈاکٹر خود ہئیں۔ اے وی تیکوں پتہ ہے جو کہیں کوں شوگر ہووے پئی، کہیں کوں کیا ہووے؟ بھئی مطلب دی ڳالھ کرو، میرے ٹائم کائنی۔ میں کرنا ڳالھ کر۔ مطلب دی ڳالھ، میرا ناں شاہد ہے سئیں، میرے پیو دا ناں ہے سئیں رسولا تھگڑی۔ کیوں اوندا ناں رکھیا نے رسولا تھگڑی؟ تے ہوں تے ماں پیو رکھیا نے نا سئیں، انہاں کوں پچھو۔ ماں پیو کیوں رکھیا؟ ولا ہوں کنے ونڄ تے پچھا۔ توں کیا لڳدیں ایندا؟ میں ایندا وݙا بھرا۔ میں چھوٹا بھرا ہاں۔ تہاݙیاں شکلاں نہیں ملدیاں آپس وچ، شکلوں تساں چور لڳدو۔ اوئے، نہیں، نہیں، اے میرے دوست ہن۔ اے سمجھ کے دوست وی بھرا ہوندے نا سئیں۔ اساں سئیں میں آکھیم تیݙا رنگ کجھ پیلا، ایندا کجھ چٹا، اوندا کالا۔ ہیں کولوں بندہ پچھے جو ہیندی بھیݨ دا رنگ ہیندے نال ملدے۔ چپ کر۔ اچھا، او سئیں اساں اے کیا ہے، خسر بسر شروع کیتی ٻیٹھے؟ کوئی نہیں، کوئی نہیں، میں آکھیا ڳالھ کوں ودھاؤ نا، مطلب دی ڳالھ کرو۔ ہاں، مطلب دی ڳالھ ہی ہے کہ تیز لڳدا بھئی میکوں، توں ٻول جی حکم۔ یار بھائی جان، ڳالھ اے ہے۔ تیرا بھائی جان میں کیویں ہاں بھائی؟ یار ہم عمر جو ہیسے۔ او اللہ اللہ کر وے، ٻڈھی بلا، میں نوجوان بندہ۔ او میں وݙا بھرا سمجھ ڳئے، توں چھوٹا بھرا سمجھ ڳئے، ضروری تے بھرا کیوں بھرا ہے؟ میرے اپݨے بھرا جیڑھے ہن پئے، میں انہیں کوں چھوٹا توں بݨا کے۔ او یار ہمسائے، ہمسائے بھرا کیا نہیں ہوندا؟ ڳالھ سݨ، چپ کر، چپ کر، کم دی ڳالھ کرݨ ݙے، چپ کرو۔ سوہݨا سب ہے۔ چپ۔ بھائی جان، اے گھروں سلائی کیوں نہیں کرتے، جیڑھی اتھاں ہی کر لئی ٻیٹھے وے؟ اچھا، ڳالھ اے ہے کہ سئیں، تہاکوں تاں پتہ ہے نا، جیڑھے گھر دے وچ ٻیل ہوندی ہے، اتھاں پھر وٹے امدے رہندے ہن۔ میکوں لڳدا تساں اندھے۔ میرے گھر کوئی پودا کھڑے تے ٻیر کتھوں آئی وے؟ او سئیں، مثال ہوندی ہے، جیندے گھر ٻیل ہووے نا، اتھاں پھر وٹے امدے رہندے ہن۔ یار توں کر، میں گھوٹ ہاں، میکوں شرم آندی ہے۔ یار، اساں آئے سے تہاݙے کیتے رشتے واسطے۔ بھائی، رشتہ ششتہ میں کائنی کرݨا۔ مار مسائیں تاں میری اوکھے اوکھے شادی تھئی ہے۔ تساں ایہو وی میرا رشتہ ختم کراوݨ دے چکر اچ وے۔ نہ، نہ، تساں غلط فہمی اچ وے۔ او تہاݙی نکی نی، ہوندا رشتہ گھنݨ آئے سے اساں ہی شاہد واسطے۔ اے چبلو، او میری شادی کوں حالی تھئے وی ݙو ترے ہفتے ہن، تے نکی کتھوں آ ڳئی وے میری؟ او نہ، نہ، میرا مطلب ہے، او نکی تہاݙی حالی کائنی، او تہاݙی بھیݨ ہوسے، او بھیݨ نہیں تہاݙی؟ بھیݨ۔ چبلو، لہا گھدم نا موچی پوترا، تے ݙو ݙو چھڑکیساں تہاکوں تہاݙے چیتے جا تے آ ویندن۔ اوئے چبلو، میری بھیݨ ہے کوئی کنا، اساں صرف ست بھرا ہیسے۔ اچھا، گھنو، اے تاں نہ بھیݨ ہے، نہ ایندی کوئی نکی ہے۔ او سئیں رکھو، او جیڑھی سامݨے کھڑی ہے، او تہاݙی بھیݨ ہے یا تہاݙی نکی ہے؟ ایہا میکوں چنڳی لڳدی ہے، میں ہیندا رشتہ گھنݨ کیتے آیا ٻیٹھاں۔ چنڳی لڳدی؟ ہاں۔ اوئے لعنتیو، اوئے بے غیرتو، اوئے بے شرمو، تہاکوں پیو ماء تمیز کائنی سکھائی؟ اوئے ڈب کھڑبے کائنی، اپݨا منہ ݙٹھے وے شیشے دے وچ؟ ٹھیک ہے، تہاݙے کولوں تاں ڳلی دے کتے سوہݨے ہوندن۔ اوئے لعنتیو، او میݙی ذال ہے۔ ولا گنگی ہے۔ ہݨ ݙسو۔ میری ڳالھ، میری ڳالھ، بھائی جان۔ او غلطی تھی ڳئی، اساں ٻئے گھر ونڄݨا یار۔ غلط فہمی تھی ڳئی سب کوں تھلے۔ او گنگی ہے، تیری ذال ہے۔ اٹھو۔ نہیں، کیا، میں نامرادو، لعنتیو، بے شرمو، مار مسائیں تاں میݙی شادی تھئی ہے۔ بس انہیں دا قصور کائنی، اتنی سوہݨی جو میݙی رن ہے، کہیں واسطے انہیں کوں یقین نہیں آیا، او آکھے شاید دھی ہوسے یا بھیݨ ہوسے۔ ہک تاں اے گنگی بلا نہیں سمجھدی۔ اڄ توں بعد میں ایکوں خود ٻاہر نکلݨ نہیں ݙیوݨا، نہ تاں کوئی ٻئے رشتے آلے آ ویسن۔